Welcome to back my new vlog. اڄ دا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ تساں سوچیندے ہوسو کیویں؟ او سئیں، اڄ سئیں کن ویندے پئے؟ ہاں۔ ذرا اچا ٻول نا، انہاں کوں پتہ لڳے کن۔ ہاں۔ سوتر میݙا گنگا ہے، دھاوݨ ویندے پئے ٹیوب ویل تے۔ گݙی بالکل ریڈی ہے، ایݙو سوتر میݙا اے ہے پیا۔ بس ہݨ ویندے پئے دھاوݨ تے، اڄ ٻہوں چس آوݨ والی ہے۔ بس تساں سارے کٹھے رہوائے۔ توں پچھوں ٻہہ تے بݨا۔ کوئی نہ، پچھوں آ تے ٻہہ توں۔ کوئی نہ۔ منی کر۔ سئیں پہنچے ٹیوب ویل تے، اڳوں ٹیوب ویل بند ہے، ݙیہدے پئے وے۔ اے کزن میݙے کھڑن تھئے، ٹیوب ویل فی الحال بند ہے۔ اتنا خوش تھی تے ایکسائٹمنٹ تھی تے آیا، یعنی کہ کیا سݙن انگلش، میکوں پتہ کائنی، انگلش میکوں ٻولݨی نہیں آندی۔ ایکسائٹمنٹ پتہ نہیں کیا سݙن۔ آیا ٹیوب ویل تے، اڳوں ٹیوب ویل ہݨ بند ہے۔ بس ہݨ ویندے پئے ول گھر واپسی، ٻیا ہݨ کیا کروں، آئے ٻہوں خوش تھی تے آئے۔ اے ساݙے نال دھوکا تھی ڳیا، فراڈ تھی ڳیا، کیویں سوتر؟ ساݙے نال دھوکا تھی ڳیا۔ نہ بھئی نہ، اے دھوکے والی ڳالھ ہے، ڳالھ ہے سدھی۔ میں منو نہ منو، ساݙے نال دھوکا تھی ڳئے۔ سوتر، ایویں ڳالھ ہے کائنی؟ ایویں ڳالھ۔ ساݙے نال میاں تھی ڳیا دھوکا، ڳالھ ہے سدھی۔ بس ہݨ ویندے آں اڳلے ٹیوب ویل تے۔ اُݙے ویندے پتہ کریندے او چلدی پئی ہے کہ نہیں چلدی۔ بس سئیں پہنچے ٻئی ٹیوب ویل تے۔ ایݙو ہے سامݨے تالا لڳا پیا، ایݙے ݙیکھو۔ میکوں لڳدا ساکوں ݙیکھ تے تالا مار ݙتے نے۔ ݙیکھو سامݨے ٹیوب ویل ہے۔ او چیک کرو۔ او ٹیوب ویل he بند ہے، ایݙو تالا مارا پئے۔ ہݨ ویندے آں ٻئی تریجھی ٹیوب ویل تے، اُݙے ݙیہدے او چلدی پئی ہے یا بند ہے۔ اڄ ساݙے نصیب ماڑے ہن، میکوں لڳدا ہے قسمت خراب ہے ساݙی اڄ۔ آج ہماری قسمت بہت خراب ہے، پلیز ہمارے لیے دعا کرو کہ ہم لوگ جلدی کامیاب ہو جائے۔ Please, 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 please. اکھ کوئی چیز وڑ ڳئی ہے۔ مچھر ہے۔ کڈھے ٻاہروں۔ اکھ مچھر وڑ ڳئے۔ اوئے مچھر وڑے اکھ۔ ہاں، نظر آئی پہلے۔ ہݨ بس ویندے ہیں، پہلے اکھ مچھر وڑ ڳئے، پتہ نہیں کن ڳئے، اوپر توں مسن ݙتے میں۔ مر نہ ڳیا ہوئے۔ گرمیاں دی موسم آندی پئی نا، ایں واسطے ساݙے کول مچھر ٻہوں ہے۔ ایݙو اے جا بݨی کھڑی ہے ملاݨیاں دی۔ ساݙی وستی دے نال ہن ملاݨے، انہاں دی جا بݨی کھڑی ہے۔ اوندے بعد سئیں پہنچے ٻئی ٹیوب ویل تے۔ میکوں لڳدے اڄ ساݙی قسمت ہی خراب ہے۔ ایݙو اے ہی بند ہے، ایݙے ݙیکھو۔ اے بمبھی کوں کیا سݙیندن پتہ نہیں، اڄ اے ٹیوب ویل he بند ہے۔ میکوں لڳدا اڄ ساݙی قسمت ہی خراب ہے، پتہ نہیں سویر ہن کنہاں منہ ݙیکھ تے۔ ہݨ بس ویندے آں ول گھر، ٻیا ہݨ کیا۔ اے ٹیوب ویل they نال ایݙو تالاب بݨایا ہے۔ ایݙے چیک کرو۔ تالاب ہے نا؟ ہاں۔ اے تالاب بݨایا ہے۔ وچ کیا ہے پتہ نہیں۔ ݙیکھو ویور، تساں میکوں ݙسائے بھئی وچ کیا ہے۔ میکوں تاں کوئی سمجھ نہیں آندی پئی۔ تساں ݙسائے وچ کیا ہے۔ اوندے بعد سئیں پہنچے ٻاہروں۔ کیویں تہاکوں پتہ ہے چاچے مٹھو نے ساݙے ݙیوݨے ہن پیسے۔ اوندے بیٹے دی شادی ہے نا، 2000 اساں کٹوا ݙتا ہئی۔ ہݨ بس ویندے اوندے کنوں منگدے بھئی ساݙے پیسے ݙے ݙے تے کیا ݙے۔ انہیں منگل دا وعدہ کیتا ہے، اساں نہیں ڳئے ساں کہ شاید بھئی نہ ݙیوے۔ کل جو بھئی نیندر کٹوائی ہے، سوار ولیمہ ہے، او کیتا ہے منگل دا وعدہ۔ اساں منگل نہیں ڳئے ساں کہ شادی کیتی سی نویں نویں، کیا پتہ اوندے کول پیسے دی گنجائش ہووے یا نہ ہووے، کیا پتہ پیسے نہ ہوون، کیونکہ 2000 کٹوائے نا تازہ تازہ۔ تو ایں واسطے میں ول تہاکوں پتہ ہے کہیں بندے قرضہ ݙیوݨا ہووے نا، ول غصے تھیوݨ پئے ویندے۔ ول او ویلے اساں ڳئے نہیں سے۔ ہݨ بس ویندے پئے چاچے مٹھو کول، ویندے پیسے منگدے آئے، ݙینے یا نہیں ݙینا۔ کیڑھی ڳالھ ہوسی، ویڈیو بݨا تے تہاکوں انشاءاللہ ݙکھیسوں۔ بس ہݨ ویندے پئے پیسے منگݨ، کیڑھے حالات ہوسن تہاکوں آن کیمرہ ݙکھا ݙیسوں۔ ریگولر ویور ہے نا، انہاں کوں تاں پتہ ہے، او میرا ویڈیو ݙیہدے ہوسن، شاید انہاں پچھلی ویڈیو ہی ݙٹھی ہووے، او ساݙے پیسے ݙیوݨے۔ ہݨ بس ویندے آں، منگدے آں پیسے، ݙیہدے آں او بندہ کیا آہدے۔ کیا آکھے؟ ہاں، میں کھیر والا ویرا کروانا، آپریشن کائنی آندا کھڑا چاواں۔ جݙݨ آیا نا گھن ݙیساں۔ چلو۔ ݙو جھڑے بعد آوے، ترے جھڑے بعد۔ اوندے بعد سئیں پہنچ چکے ہیں مسجد دے ٻاہروں۔ اتھے کٹینی پئی ہے روڑی، اندر فرش لڳدا پیا نا، روڑی کٹینی پئی، اتھے ہی ٻہہ کے روڑی کٹینے پئے، ݙیہدے پئے۔ ایݙو اے میرے والے تھوڑی ترٹ ڳئی ہے، ایݙو اے ڳن پئے، ایݙو اے سوتر میرا فہد، ایݙو بسم اللہ، کیڑھا اکثر ویڈیو بݨوینے میرے نال۔ بسم اللہ۔ اساں سارے کٹھے تھی تے مسجد دی روڑی کٹینے پئے۔ تے ہک ٻئی ڳالھ، ساݙی وستی دا ہک چھوٹا چھوہر ہے، اوندا تھی ڳیا ایکسیڈنٹ۔ ݙودھ چا تے آندا پیا، ایݙے تہاکوں ہݨ میں ݙکھینا۔ ایݙو تھیا۔ ݙودھ چا تے آندا پیا ہئی، جیندا ایکسیڈنٹ تھی ڳیا، سارے منہ تے سٹ لڳ ڳئی۔ ہک رہی موٹر سائیکل، موٹر سائیکل دا اڳلا حصہ سارا ترٹ ڳئے۔ بس ہݨ کٹینے روڑی، اورا ݙے او ہتھوڑی، ہتھوڑی اورا ݙے مرے۔ او واہ، او واہ۔ ہتھوڑی ترٹ ڳئی، چھوہر بݨا ݙتی، ݙیہدے پئے۔ ایݙے ݙیکھو، اے چھوہر کوں سٹ لڳ ڳئی، منہ اڳاں کرے۔ ݙیہدے پئے سارے منہ تے سٹ لڳ ڳئی، ایݙے چیک کرو۔ بھائی کیا سٹ لڳی ہے؟ اسیں لڳی۔ صرف منہ تے لڳی ہے؟ ݙیہدے پئے اڳاں کرے منہ۔ ایتھی سٹ لڳ ڳئی، نک ہی سارا چھلیج ڳیا، ایݙے ݙیکھو سارا منہ یعنی کہ چھلا ودا۔ پچھلے ماہ رمضان اچ ایکوں سٹ لڳی ہے، اے ماہ رمضان اچ ایکوں سٹ لڳی ہے، ایویں ڳالھ ہے نا۔ ایکوں کیڑھے ویلے سٹ لڳدی ہے؟ ماہ رمضان اچ لڳدی ہے۔ اڳے پچھے کیا ہے پتہ نہیں نا، ماہ رمضان اچ لڳدی ہے نا۔ کیڑھے ویلے ایکوں سٹ لڳے، او ویلے ماہ رمضان دا مہینہ ہوندے۔ ہݨ ہی ماہ رمضان دا مہینہ ہے تے ایکوں سٹ لڳ ڳئی۔ اورا چا وا یا تھوڑی اورا چا وا۔ ہݨ بس بسم اللہ کر تے کٹینے ہیں ایہو روڑی۔ اݙوں ٹائم تھیوݨ والا روزے دا، ملدے ہیں تھوڑی دیر تک۔ مسجد دا کم ہے، ایں واسطے اساں آ ڳئے، میں ادھر ثواب دا کم ہی کہیں ویلے کر گھدا۔ بس ہݨ روڑی کٹینے پئے، اݙوں سوتر میݙا، کیویں کہ میں تہاکوں ݙسیا، ݙوہیں میݙے سوتری آئے ودن تے میں آیا ودا، اتھے ہݨ روڑی پئے کٹینے ہیں۔